چاند تاري توڙي لاهون. ڇو ته منهنجي اتي به هلي ٿي. هين ڪري آئون کڻي ايندس. السلام عليڪم. وعليڪم السلام. عمران آهين نه؟ جي. يار مسئلو اهو آهي ڇوڪري هڪڙي پسند آهي. ها. ٻڌئي ڀاء راضي ڪونهي يار. ڇوڪري مون کي پسند ڪري ٿي؟ نه مون کي نه مون کي خدا جا بندا مون کي ٿي پسند ڪري. توکي پسند ڪري ٿي؟ آئون به ان کي پسند ٿو ڪريان. اوڪي. ڀاء راضي ڪونهي نه شادي لاء. اوڪي. ڇا ڪريان؟ مطلب اسان جو ڪو ڪرائي بلو يار ڪو ڪرائي تو هل ڀاء سان ڳالهائي مون ٻڌو آهي تنهنجي هلي ٿي پاڙي ۾ ڏاڍي. بس اي خدا اي خدا زمين جاء ڏي آئون مطلب هليو وڃان ان جي اندر زمين تون جاء ڏي مونکي اي خدا ڏس الله سائين به مونکان ڪهڙا ڪهڙا ڪم ڪرائيندو آهي ان کي خبر آهي ته تنهنجي هر هنڌ هلي ٿي پري پري تي ڪو ماڻهو توکي ڏسڻ ۾ ڪون پيو اچي ڇو سڀني جا مون ڪم ڪري ڇڏيا آهن هو گهرن ۾ سڀ آرامي آهن ڇا آهن آرام پيا ڪن ستا پيا آهن مون آئون تون تون بس تون تون ٻار آهين تنهنجو ڇا من ڇوڪري جو مسئلو آهي نه ختم بي 2 منٽ 2 منٽ 2 منٽ 2 منٽ 2 منٽ 2 منٽ هلو غلام شبير ها ها يار هي هڪڙو نڪاح مليو آهي اهو ڪرڻو آهي توکي نڪاح واري مولوي سان ڳالهائي ڇڏيو هلو جهانگير ها گاڏي کڻي اچ يار جلدي جلدي گاڏي کڻي گاڏي کڻي يار هو ڇوڪرو آهي اهو معنيٰ شادي وادي ڪرڻ ٿو چاهي ها ان جيڪي آهن بس ان گاڏي کڻي اچ 11:30 بجي شادي آهي بس 11 ٿي آهن 11:30 بجي آهي ٺيڪ آهي بابا اصل ۾ تنهنجو جيڪو ڀاء آهي نه بس يار تنهنجي ڀاء جهڙا هي سوين هلائي ڇڏيا هي ته ڪهڙو ڪم آهي يار تون به قسم خدا جو تون هيئن ڪر ها تنهنجو جيڪو ڀاء آهي نه ها ان کي آئون تون ويندس نه آئون تون ويندس نه هو پهرين منهنجي پيرن تي ڪرندو هي هي ايندو هي هي ايندو پيرن تي ڪرندو پيرن تي ڪري اچي اڇگارون ڏيندو اي تون آئين ڇو ڙي تون آئين ڇو؟ ۽ هو ائين به ڪونه چوندو تون ڏس آئون پير آئون ايندس ڪونه ۽ پري کان هن کي ڏسي ڪري رڳي آڱري جو اشارو ڏيندس هي هي ڪندس هو سمجهي ويندو تنهنجا سڀ ڪم ڪري ڏيندو سڀ ائين به نه آڱري ڇو چيچ سان سو مون هن پاسي ڪريان چوندس هو سمجهي ويندو ته هن جو ڪم ڪرڻو آهي ڇو ته منهنجي ايتري هلي ٿي تون هل تون هل ڀاء ها ها هلو هي نه هي تنهنجو ڀاء ها ها ڇا آهي؟ دوست آهي تنهن ڪري ڪري ويو مڙ اها لنگوٽيا يار آهي. مسئلو ڇا ابا ڇا ٿيو؟ هيڏانهن ٿي هيڏانهن ٿي هيڏانهن ٿي هيڏانهن ٿي فضيلت ڪر ڇوڪرو چئي ٿو نه راضي ٿي وڃ معنيٰ کائيندي معنيٰ موچڙا اسان جا هٿان بس تو معنيٰ راضي ٿي وڃ ان جي هٿان ڇا ۾ متان اهڙا آهن جيڪي آهن هڻنداسين توکي جو بس هاڻي ختم آهي ڇا؟ بابا هيڏانهن هيڏانهن آهي ڇا؟ هي ڇوڪرو آهي نه سڃاڻي ڪون ڀاء آهي نه تنهنجو آهي ڀاء. بابا هن راضي ٿي وڃ راضي ٿي وڃ. ڇا ۾ بابا؟ بابا هي ڇوڪرو شادي ڪرڻ ٿو چاهي ۽ راضي ٿي وڃ بس منهنجو حڪم آهي نه توکي تو منهنجو حڪم آهي توکي ٺيڪ آهي منهنجو حڪم آهي شاباش. تون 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 ٿيندو ڪير آهين اسان اسان جي وچ ۾ اچڻ وارو ڙي ڪڃر تون ٿيندو ڪير آهين؟ نه نه تو اڙي لڳوٽيا اسان يار. ڄاڻون اسان ڄاڻون اسان جون شاديون مراديون ڄاڻين ذات پات ڄاڻين تون تون وچ ۾ وڏو چڱو مڙس ٿي آيو آهين. لڳوٽيا يار لڳوٽيا. ڪڃر هن سڌو سڌو ٿي بيهه سڌو ٿي بيهه توکي چيو ڪي تون وچ ۾ اڙي کنڌي هڻ ها. لڳوٽيا يار. تون اهو آهين نه جيڪو موري هيٺان مڙي سمهندو آهين ها توکي رهڻ جي لاء جڳهه ئي ڪونهي آئي ۽ تون وري جيڪو ها تون چڱو مڙس ٿي آيو آهين تون شاديون ڪرائيندين ماڻهن جون دماغ خراب ٿيو اٿئي هاڻي دماغ خراب ٿيو اٿئي ها. اي مشڪري راضي ٿي ويو اٿئي راضي ٿي ويو اٿئي هل راضي ٿي ويو اٿئي.